The Sindhu world dot com جي پيشڪش. خواب وسڙيل اکڙين کان نڪتو ڳولڻ مان آهيان خواب وسڙيل اکڙين کان نڪتو ڳولڻ مان آهيان رهندو ناشڪرن جي گهٽيء ۾ بي دلين جي پاڙي ۾ مان آهيان. جڏهن سنڌي ڀاشا ۽ سنڌيت جي واڌاري لاء ڪم ڪندڙ کي خاص ڪر سوشل ميڊيا تي ڪم ڪندڙ کي سنڌي سماج وٽان سٺي ورانڊي نٿي ملي يا ٻيا شريڪ ٿيڻ کان انڪار ڪن ٿا ته ان کي چوڻو پئي ٿو رهندو ناشڪرن جي گهٽيء ۾ بي دلين جي پاڙي ۾ مان آهيان بي شمار چاهتن مان بي شمار چاهتن مان باس ڪهڙي هڪ جي مان باسيان باس باسڻ مطلب ڪا اڇا پوري ٿيڻ تي ڪجهه ڏيڻ. بيشمار چاهتن مان باس ڪهڙي هڪ جي مان باسيان ويٺو آ وڃي رسي آزاد سچل ويٺو آ وڃي رسي آزاد سچل سور پنهنجا ڪنهن کي هاڻي مان ٻڌايان ويٺو آ وڃي رسي آزاد سچل سور پنهنجا ڪنهن کي هاڻي مان ٻڌايان خواب وسڙيل اکڙين کان نڪتو ڳولڻ مان آهيان خواب وسڙيل اکڙين کان نڪتو ڳولڻ مان آهيان مان S P sir Gandhi Nagar Kolhapur.